السلام علیکم ویورز، میں ہوں آپ کا ہوسٹ ملک محمد موسیٰ اینڈ آپ دیکھ رہے ہیں my YouTube channel and Facebook page Muhammad Musa official. Video start کرنے سے پہلے ہمارے چینل اینڈ پیج کو فالو کر لیں، اس کے بعد کرتے ہیں ویڈیو سٹارٹ۔ سٹارٹ تاں کریندے پیوں تے ڄلدے پیوں، ساݙے نال ہک قریب ہمسایاں دی شادی ہے، اتھے ڄل تے تہاکوں شادی دا دعوت ولیمہ دا ماحول اور خوبصورت انداز دے نال جیڑھا کجھ بݨائی پئے ہوسن، او کھوسوں تے نال تہاکوں وی کھویسوں۔ ساݙے نال نال رہو تے اساں ڄلدے پیوں شادی تے۔ آؤ تے ڄلدے ہیں، پہنچ تے اتھے شادی تے تہاکوں ماحول ݙکھیندے ہیں، ماحول انجوائے کرویندے ہیں۔ انشاءاللہ لیول دا ہوسے، جیڑھا کجھ بݨائی پئے ہوسن تے کھوسوں تے تہاکوں نال کھویسوں۔ مارکا اساں شادی تے پڄ ڳیوں، لیکن جیویں ٻالیں دا روایتی کھیݙ ہوندے شادی تے کچرا کھیݙݨ والا، اے اونویں کھیݙدے کھڑن۔ ایہو ٻال ہے وے؟ اے ٻال تے نہیں لڳدے چا ٻال۔ اساں کچرے نہیں، ٻاہروں بابا۔ ٻاہروں؟ نہ سائیں۔ آ مٹھا۔ اے گدا ہی میں ہوندے رہندے چھوٹے موٹے ولاگ شلاگ۔ کوئی ہے نا؟ کوئی ہے نا؟ کوئی ہے نا چنڳے سین؟ مارکا دعوت ولیمہ والی جاہ تے اساں انٹر تھی ڳیوں۔ اے بھرا سلامی والا ٻیٹھے، بھرا اساکوں لٹیسے۔ سائیں میں تابعدار نیاز مند ہاں۔ کیویں آئے ٻیٹھو اوئے؟ حالی چو۔ حالی۔ اے سائیں یوٹیوبر صاحب بݨی ٻیٹھے نے ہک تاں۔ السلام علیکم۔ نہ گدا۔ ساݙی بݨدی رہے ویسے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ہاں؟ پٹھان میرا نال ودے۔ ہاں، تمیز نال کھاؤ، روٹی ہے۔ موبائل چ۔ ہاں۔ پاویں ویڈیو بݨاویں۔ عامر گدا چھتا ہے۔ تہاݙا تاں تھم۔ گدا روٹی دا۔ روٹی طور تے کر۔ کیا فائدہ ہے؟ اتنا ہر ایک طریقے نال کھاؤ جی۔ گدا ویڈیو شروع تھی ڳئی ہے، روٹی۔ چوتھا بندہ وے ٻوٹیاں چیویندے وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیویں؟ چوتھا بندہ ٻوٹیاں چیویندے وے مگے۔ ہک منٹ حالی۔ اولا مٹا جان جمع ساکو۔ ہولے ہولے۔ دھوکا۔ بخشو، بخشو۔ نہ کرو۔ گودا اساں اپݨی تاں مار پٹائی فل کیتی ویندوں اپݨے ٹائم، باقی پچھوں برادری جیڑھی بچی پئی انہیں کوں کھویندے ودن شادی والے، تے اساں ہݨ تاں ویندے پیوں، اپݨا پیٹ فل کیتی ویندوں۔ اے ساݙے برادری دے بندے ویندے پئے کھاوݨ۔ الحمدللہ۔ الحمدللہ۔ کیا کروں یار، غریب بندے ہو، شادی تے ڳیوں تے شادی ویڈیو دے وچ۔ تب تک کے لیے ݙو پلیٹاں ݙتے نے۔